سیاست تباہ کنگ ءِ، مئے سیاست تباہ کنگ ءِ خاطر ءَ آ ہما لفظ ءَ من ریپیٹ کناں، پولرائزیشن۔ سیاسی مردم مرچی ہم استاں، مرچی ہم وانتکاروک مردم استاں، زانوکیں۔ منارا گوشگ بی کہ آ حالات چے بوتگ انت کہ بی ایس او یک پروگرام سیچوریشن پوائنٹ ءَ آتا اور نوں پولرائز کنے تو۔ کجا حالاتانی تہا تو اے نعرہ داتا؟ اور اے کستے اٹریکٹیو نعرے بوت، کتابی نعرے بوت۔ بابا فلان جاگہ بوت، فلان جاگہ بوت، فلان جاگہ بوت۔ ٹھیک ہے، ہر کسے حالات ہر کسے کا الگ الگ آ۔ تو ایشانی تہا بی ایس او کستے وتی منزل ءَ چہ باز دور بوت۔ مرچی اے حالاتاں کہ بی ایس او ءِ سابق چیئرمین جھنڈی زورگ ءَ انت، پدا جوائنٹ سیکرٹری جوڑ بوگ ءَ انت پارٹیانی، قومی پارٹیانی۔ اے کستے کلرک جوڑ بوتگ انت، بیان لکھاں، نوکری ءَ زوراں، باز دگر کار کنگ ءَ انت کہ آ سیاسی مردماں را کنگی نہ باں۔ کلرک جوڑ بوگ دگر مردم باز ات، تو پرچیا کلرک ءِ کار ءَ کنگ ءَ ئے؟ تو اے کسے وتی فیم و حیثیت ءَ را وت ترک کرتگ انت۔